علیکم۔ مرچی ما کلیرا یا ہند بیتگوں، ایس ایس پی شیخ صاحب ہمارا تو مردم میں داتگاں، میر جمال خان، فیض احمد، میر حماد، میاں خان، ما عبدالرحمن اور وڈرا شاہ مراد، وڈرا جان احمد، ما کلیرا موجود، محمد جان، بارانی بچ، ما ادا موجود ہوں، اللہ مہربانی گوں مارا لشکر ملتا اور من شار کل بگٹی قوم ہے، بلا شار مبارک بی اور شے کل باز مہربانی، شا کل آتکے دھرنا لفا شامل بیتگے، مئے ساتھ داتا، مئے بلوچی اتحاد بیتا اور بلوچ اتحاد لفا ہر کسے آ کہ حصہ گتا، چاہے مری آں، بگٹی آں، دومی مئے پاڑو والے ہیں، جکھرانی آں، ایٹی آں، اونٹی سنگت ہر کسے آ کہ مئے ساتھ داتا، کلائیں باز باز مہربانی، شکریہ، السلام علیکم۔ مہربانی۔ مہربانی، انشاءاللہ ملاقات۔